رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ بیا بی بیا ماں بی دربار تے تھو ونا بیا بی بیا ماں بی دربار تے تھو ونا دل ربا جے تڈے تے دعا واسطے کے پنا کے پجی کے تپیا تھا پجل پیر جے گوٹھ میں التجا واسطے بیا بی بیا ماں بی دربار تے تھو ونا دل ربا جے تڈے تے دعا واسطے کے پنا کے پجی اٹھل قسمتوں کلوتے ٹھوٹ رہبر جا بھی رہبر اتے تھا رہ اٹھل قسمتوں کل اتے ٹھوٹ رہبر جا بھی رہبر اتے تھا رہ موں بدھو آتم جن مٹھن مرشد موں بدھو آتم جن مٹھن مرشد خیر جاری کیو آ خدا واسطے کے پنا کے پجی کے تپیا تھا پجل پیر جے اوٹھ میں التجا واسطے بیا بی بیا ماں بی تو تھولج پال کھے لوک گولے لہے سوریاں کھاں بی سور اتے تھو رہی ماں اکیلو نہا جو ہلا تھو مگر تھا ہلا سو سو سائیں صدا واسطے کے پنا کے پجی جب نظر نیل تے تھی پرے کھاں پوے بھیج پیر سائیں پگا رات ہر کو چوے جد نظر نیل تے تھی پوے جد نظر نیل تے تھی پرے کھاں پوے پیج بھیج پیر سائیں پاگا رات ہر کو چوے اجو سکھر خیر پر کھاں تسام صفا غوث جو الگ بند ہر گدا واسطے بیا بی بیا ماں بی تو صاحب موسا دڑے جا سبھی شیر تھا خیر ایڑو ملو جو ونی خیر تھا ہت بہڑ گنج تھی ویا مجھے کان شل لحظ میں بھی لاندا شفا واسطے کے پنا کے پجی کنگریا اس میں ہیل سائیں ڈٹھوں بچڑ سو دو بدھی ماں بے باہوں بٹھم او غلام نبی کیا اچڑو تھو اتھئی پان پیارے گھرایو پچھا واسطے کے پنا کے پنی